اندر اتنے کاریگر صاحب فارغ ہے یا کونی؟ اس ویلے بھرا اسرار احمد دا سیلون ہے، چنے صاحب دا۔ استاد، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ خوش لڳے پئے ہو؟ خیر لڳا پئے؟ فارغ ہو ڳئے؟ ہاں با، فارغ ہوں۔ اساں کوں ٹائم ݙیو چا، اساݙی ݙاڑھی سیٹنگ کرو۔ تے اساں کوں اڄ میڑے گھمݨا پھرݨا ہے۔ اساݙے بھرا جے کوئی چانہہ گھرائی ہے، چانہہ پی گھنو۔ ہاں۔ السلام علیکم دوستو، میں راجہ جانی، تساݙے یوٹیوب چینل ڈی آر راجہ جانی۔ سارا بھرا تیار شیار تھی کہیں تے ݙاڑھی وغیرہ ٹھوا کہیں تے واپس آ چکا ہے۔ اچھا سوٹ تے بلیک بوٹ ہووے تو ول تے بندے دی کمال ہی لک لڳدی ہے۔ سر میرے کوں کمنٹ کر کہیں تے ݙسیجو کہ میری ݙاڑھی دی لک بہتر لڳدی پئی ہے یا میں کلین شیو صحیح لڳدا ہاں۔ السلام علیکم دوستو، آپاں اڄ کتھاں ڄلسوں؟ اڄ ڄلسوں ڳڑھی چک، اتھاں پیر مامن شاہ درگاہ ہے، میں اتھاں درگاہ اساں کوں وزٹ کریساں۔ میں تساں کوں پہلے ہکڑے ولاگ وچ درگاہ حسن سائیں دا وزٹ کرایا، ول خیر شاہ بخاری دا وزٹ کرایا، ہݨ میں تساں کوں پیر مامن شاہ دا وزٹ کریساں۔ اڳتے ڄل کے درگاہ انور حضور تے وی ڄلسوں، پیر بری لال ہے، اتھاں درگاہ ہن جیکے میں تساں کوں اے وی ݙکھیساں، وزٹ کریساں، اپݨے جیکو بھی ارد گرد جیکے بھی درگاہ ہن، اوہ بھی میں تساں کوں ݙکھیساں، جیکو میں کم کر کے آندا، اوہ میں تساں کوں اڳتے ݙکھیندا رہساں۔ دوستو، میں پہنچ چکا درگاہ مامن شاہ ولایتی تے میں تساں کوں ہݨ روضے دا وزٹ کریندا، درگاہ دا دیدار کریندا سائیں دا۔ میں تساں کوں ݙکھاواں۔ ون، ٹو، تھری، گو۔ اے سائیں دا روضہ ہے، ماشاءاللہ۔ اندر بھی ڄلدے، اندر تساں کوں وزٹ کریندا میں، اندر بھی درگاہ ݙکھیندا تساں کوں، سائیں دا روضہ ݙکھیندا۔ اے سائیں دا ٻاہر مقام وغیرہ ہے۔ اے اڳلا پاسا سائیں دے روضے دا ݙیکھو تساں، ماشاءاللہ۔ اے سائیں دا روضہ تے اے مسجد سائیں دے روضے نال گݙ گݙ ہے۔ اندر ڄلدے ہوں، میں تساں کوں اندروں دا وزٹ کریندا۔ دوستو، میں پہنچا کھڑا سائیں درگاہ وچ، اندر انٹر تھیا کھڑا۔ میں تساں کوں اندر روضے دا وزٹ کریندا، روضے دی تساں ویو ݙیکھو، ماشاءاللہ کیݙا پیارا لڳدا پئے۔ ݙیکھو آپاں جیکو ہے تساں میں ڳڑھی شہر دا وزٹ کریندا، ڳڑھی شہر جیکو ہے تو اساں پہنچے ہیں اپݨے دوست جنید برگر والے کم۔ کیا حال ہے بھرا؟ السلام علیکم۔ وعلیکم السلام، طبیعت ٹھیک ہے؟ خوش لڳا بھئی۔ ماشاءاللہ، پیارے برگر۔ اساں ݙو برگر ٹھا ݙے VIP۔ دوستو، میں امید کرنا تساں کوں میرا اڄ دا ولاگ پسند آیا ہوسی۔ اگر میرا ولاگ تساں کوں اڄ پسند آئے، تساں کوں لائک کرو، سپورٹ کرو، سبسکرائب کرو۔ ملسوں انشاءاللہ نویں ویڈیو دے نال نال۔ اللہ حافظ۔ Thank you, بھراواں دی مہربانی ویڈیو ݙیکھݨ واسطے۔